شوف هيك شوف بنظر هيك شوف في المامونية ها شوفوا الناس كي عايشين ها شوفوا اللي سخفين عايشين عباد الله شوفوا عباد الله هذا هادشي زعما عباد الله هادو راه بنادم تيقول لك النفسية كتلعب دور ها شوفوا البركاسات ما كيتخواوش ها ها انتوما شوفوا عباد الله الناس كي عايشين الناس ميتين ورا مينهم ها Le service d'urgence, elle est seule. Un des patients qui désature de 40%, ils sont en train de passer. Je sais pas, Allah, réel, Bouhdi, Ma'amel Canada, personne. Bouhdi, n'ayez fait le service d'urgence. S'il vous plaît, je veux de l'aide.